العالمين عاقبة المتقين والعدوان على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا وحبيبنا محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين. عاشر المسلمين السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ورا ريال حينو كنا زي ما أنكم بينوش أي هبين في سنحات رامش كقيمة والنار نقول تلك الله يعني كوين إن مراك كريم كان تفسير إن شاء الله وإنه دارنا إنه هراء وقدرنا أو إنتينا نجو توحنا نصيبه هراي إن كفا يسلو شيخينا شيخ محمد شيخ الأدر إن شاء الله تعالى كمل كساب سلم قرآن كان هي آلات تقفنا مسلم كعلى ربي ونقرأ الشيخ القصيد دونا هذه واحد سؤال إن شاء الله هو سؤال من دون تاني تكلم هذا الشيخ الصواتم مرة بين الشيخ وقت فلا كفاتهم الشيخ المسلوين يطلق الشيخ مشكورا. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد البدن محوية تأذب مع القرآن أو الآذان مع القرآن الكريم أذاب كون أنسان يا رب ربك وي إلهي كلامك سبحانه وتعالى شيء أصول هاي شيء كسر وينير يوم وحلو الله ما أنشح بي آلاب ناس إذا قولي ليس آلاب ناس نقول الله قطع كآلاب دا إلهي كتاب كيسة إيه كلام كيسة نقول الله قمينا أنواع والنوعين آلاب حق قلبك يد حق مقابك يا آلام أخرتها يا آلام فهمك معناها يا آلام تفسيرك الوحيدة أنت أصل نوعها وين بقتها موضوع أي قوة بين أمرك وكروي يا آلام عامة يا آلام خاصة أنت مكين مذكر الله قلبي وتكوب هذا وهو يقفك مسلم كائن وإن كبر رمسي إلى عظمة كتاب الله كتاب الله ويناتيس وإن قفك كبر رمسي على كتاب كلام بهشري سابع أخي سابع لكي سنس ما كلام عالي كلام كي مخلوق غير بني آدم الدماء وكلام كي خالق marka kulka kitaabka ilaahay ku dhac jirta hawshiis xaaladda waa xaalad caadi ah ma ilaahay uu leeyahayisa oo arkaan dowlad shaqada haysa ma shaqooyinkii la mid ma cid la shaqeysanaysa cid caadi ah ma wa ilaahay subhanahu wa ta'ala taa waxa ka dhalanaya marka tacdiimu manzilati in darajadiisa la weynayo ilaahay kalaamkiisa qalbigaaga waxa weyn intaas ku jirtaa القرآن كيف لقي سنيسا القرآن كيف على مفسريا القرآن كيف في عبادة سنيسا حال عالية ما حال هذا القرآن هذا عالية ما عدد ويشتري السامع عالية ما هو إله بحالات القلب يكمل حضور القلب عند القراءة مرك القرآن ك هذا خريج إن قلبي جاي بسوي وأعرف هاي مقنعته به أما قف سيدا تليفونك الله إلى هذا حولا تليفونك هو حولي ما لنا هذا هو حولنا لكن وانا تلعبنا تهي ميت سول جيدا آيدا إلى هاي المركز أخريس أما على الجلد هذا وهاي تدد جيو حقا أبدا بيسكا لكن وانا فهم بيسو أو آد اسمق ليس آدم طرح كمدة تدبر المقروء والمسموع أديك أمرك هلا آخرين إما كذا تجي سنة سنة وأنا القرآن كل عباية أو
qaariga akhriyaya salaada caadiga salaatul leylka kad ka dhageysanayso waa inaad qalbigaagu xaadiriyay adaabta waxaa ka mid a qalbiga an yatafaacala qalbuhu maca kulli aayati bimaa yatacallaqu biha aayadaha inaad la jaanqaadayso oo had iyo jeer dadku waxay dhaahdaan shaygaa markaan dhegaystay baan macaansado waan ku birqaamay kuwan heesa ama idaacadda ka hadlaa waxay dhahdaa imikale waxaa ku soo dhawaataan hees uu hebelya heblaaya qaadayaa ma macaane waa siday u yidhaahdeen ma macaaneen marka qur-aanka ilaahay waanad macaansataa oo aad aayadaha qaarkoodna naxdin kuu keena kuu cadaab aayadaha qaarkoodna farxad ay kuu keenaan waa kuwa jannada iyo naxariista ilaahay sheegay macnahaasay sheegaysaa aayadda markuu ilaha yidhi allahu nazala axsana alxadiid kitaaban mutashaabihan mathaani taqshaciru minhu juluudu aladiina yakshawna rabbahum thumma taliinu juluuduhum wa quluubuhum ilaa dikri illah qur-aan baa soo dejiyey baa ilaahay aan kala dhicin oo isu wada eg oo marka dadka awliyada ilaahay akhriyaan way jibilicoobaan waayadihii cadaabkii carada leh iyo hanjabaaddiisa markuu dhagaysto uu jibilicoobaya qalbigiibaa haddana dabcaya markuu bushaarada ilaahay dhagaysto waxaa ka mid ah an yastashcira biana kula khitaamin fi lqur'aani muwajahu ilayhi shakhsiyan aadaabta qalbiga waxaa ka mid a markuu qur-aanku hadlaya qof kale ha eeg aduu ku hadlaya yaa ayuha aladiina aamanuu asxaabtu markay dhaahdaan maqlaan waxay odhan jireen soo jeesta innagaa laynala hadlayaa ilaa ilaahay baan u jeediyay dadkaa shahaadanaya marka qur-aanku lama hadlaya keliya asxaabtii iyo nebigii laakiin aduu kula hadlaya waa kuwa culamaa tafsiir idhaahda alcibratu bicumuumi lafdi laa bikhusuusi sabab ujeeddadu waxa weeye daliilka caamnimadiisa laakiin laga eegayo yuu ku soo degay hadduu qolankaana ku soo degay innagaa qoladiya haddaynu nidhaahno aayadahaasi reer makay la hadlay kuwaasina reer madiinay la hadlay kuwaasi yahuuday gooni ku ahaayeen inagu bilaa qur-aan baynu noqonay bal qur-aanu xay qur-aankuna mu nool oo waynala hadlayaa marka kolka la fasirayay kolka la akhriyayay kolka la dhagaysanayay mar walba adigaa iska bilaabaya xataa haddii nebiga lala hadlayo nebiga waxaa loola hadlayaa waa min baab alkalaam maca kabiir alqowm qofkii u weynaa qolo qofka u weyn baa lagu hadqabsadaa ufis ilaahay wuxuu yaa ayuha nabiy idaa ballaqtum nisaa faballiquhunna liciddatihin nebi maxamedow marka dumarka furtaan sidaa iyo sidaa iyo sidaa yeelay hadda nebigiibaa loo yeeday haddana ilaahay muslimkiibuu markiiba la hadlay marka taas waxay daliil u tahay aayad kastoo nebiga la hadlaysa inay nebiga nala hadlayso waa nooc badownimo haddii la yidhaahdo aayaddaasi reer makay ku gooni ahayd taasi aan kitaabkay ku gooni ahayd waa kalaamkii ilaahay oo aan si saxa loo fahmay waxaa adaabtaas ka mid ah qalbiga in ay atakhalli can mawaanic alfahm wax kastoo kuu diidaya ilaahay kalaamkiisa inaad fahamta ka fogow haddii qur-aankii la akhriyaya amaad akhrisanayso cid kasta iyo meel kasta iyo goob kasta iyo xaalad kasta oo kuu diidaysa si fiican inaad u fahamta ilaahay hadalkiisa ka fogow ilaa khayr buu kuu diidayaa meelaha masalan waxaa ka mid ah waxyaabaha kuu diidaya kalaamka ilaahay inaad fahamto waxaa ka mid ah adigoo ujeeddadaadu ay tahay itqaanu lxuruuf laa itqaanu lxuduud qofkani iskama eegayaba qur-aanka macnihiisa iyo dhaqankiisa wuxuu iska eegayaa xarfaha inuu qurxiyo tadbiid buu ku akhriyayaa qirooyin wanaagsan buu ku akhriyayaa laakiin ma eegaya qofkani talol axkaamtiisa iyo aadaabtiisa iyo dhaqankiisii ma hagaajisay qur-aanka taasna waa laga yaaba dadka qaarkooda qur-aanka ku hablan inay mushkilad ku noqoto oo waxaa laga maarmaana qur-aanka sida loo akhriyana inaynu wanaajino sida loogu dhaqmaana inaynu wanaajino
oo qofka quraanka si fiican u akhriya si fiican oo inuu ugu dhaqmaa waxyaabaha ku diidaya waxa ka mid ah takabburka isla weynaan hebel waa qaali hebel waa caali hebel waa jow hebel waa kada marka qofkii kor buu sii qaadaya waxa ka mid ah inaad adduunya uun ka doonto qur-aanka markaad akhriyayso ama dhigayso hamigaagu inuu noqdo lacag ku hel iyo magac ku hel iyo mansab ku hel arrintaas waxay ku diidaysaa inaad qur-aanka fahamto waxa ka mid ah dembiyada hadduu qofku qur-aankiiba ehel u yahay laakiin caasi u yahay qur-aanka macnihiisiisaan u fahmi karin maayo cuquba ku dhacaysa waxyaabahaasoo dhan waxaa la yidhaha waa mawaanic alfahm waxaa ka mid a adaabta xagga qalbiga an yatabara'a min xawlihi wa quwati inaanu ku xisaabtamin awooddiisa iyo xeeladiisa tan qur-aankii buu si fiican u sugay si fiican buu u fahmay si fiican buu u fasiray waa lagu majeertay yuu is odhanin waxaan o dhan awood iyo xifad iyo faham aad leedahay aad ku hesho laakiin ilaahay fadligiisa iyo waafajintiisa weeye ila dad badan oo kaaba aqoon badan oo kaaba awood badan oo kaaba fahmo badan baan la waafajininba marka waa inaad tidhahda hada min fadli rab liyabluwani ashkuru am akfur ilaahay baa igu eegaya nicmada alxamdulilah ilaahay kalaamkiisii qalbigayna yaal giradiisay faasi tafsiirkiisa ay fududeeyay iyo tabliiqiisi iyo gaadhsiintiisa alxamdulilah marka dad badan tabartooday ayay wax u soo leexiyaane tan oo iska daynaysa sideeda arrimood waxaa lagu tilmaamaya inay yihiin alaadaab الباطنة مع القرآن الكريم وآدابت حق قلبها قف وانو قلبها كم يسايا قرآن كلا رقم أيه آدابت وحكم إذا ظاهر كأه إنو ظاهر كأه وأورد الوراك سيه وحكا سوقا ذا قف وشرت ليا والله كل ما يا تدعيت وش عليا واحترام بدين وقويني بدين تذكر مركز ملاحظ لك الميسو اسمه سويرا لسان markay dadku arooska tegayaan soo iskama geejiyaan iyo xafladaha hadmanaysa ilaahay markaad hor tegaysa subxaana watacaala marka culamada baabkan wax ka qora waxa ay leeyihin waxaasoo dhan waxay ka mid yihin tacdiimka kalaamka ilaahay weynayntiisa iska daa qur-aanka sunnada nabiga iyo xadiidkiisa markay akhriyaan culimadu cadar baa markaa la dhigi jira uunsi baa bixi jiray oo goob ayaa isu bixi jiray marka adaabta daahirkaabay ka mid tahay qofku inuu wanaajiyo dharkiisa udgoon keeno meeshu nadiif tahay afkiisu udgoon yahay oo soo cadayo qiblada qaabilo jiifaan ku akhriyo qur-aanka fadhiga ku akhriyo degan yahay kitaabka uu ka akhriyo inaad dusha ka akhrido waxa ka fiican xataa aad xafidsanaatiga kitaabka inaad ka akhrido imaamu nawawi masalada in badan sii wada oo eegidda musxafka laftiisa ayaa cibaado ah adigu habkaad doonto xifdiga u geeji laakiin ku darso eegidda adaabtay ka mid tahay in aad haddii qalbigu ku yarsilay oo aan qur-aanka la ooyin iska baadi doon fa in lam tabku fatabaku iska baadi doon siduu nabiga iyo asxaabtuba qur-aanka ay ula ooyi jireen ugu ooyi jireen adiguna ugu ooyin adaabta waxaa ka mid ah haddii wax kaasoo dhex galaan inaad joojiso tana cid baa ku salaamtay adigoo akhriya salaantaa qaadi laakiin jooji wacalaykum assalaam waraxmat ullaahi wabarakaatu tibuu bila qur-aan haddaad hibisa alxamdu lilah hadduu qof hibisay arxamuka allah mu-adinkii haddii uu adaamo hasii wada qur-aan jooji markuu adaanka ajiib markuu adaanku dhammaado ayaad sii wadaysaa qirada adaabtaas waxaa ka mid a qur-aanka aynu kula noolaanayno qur-aanka inaanad ka dhigin sheeka wadaag sheeka wadaag adigoo halkan fadhiyaad inaan ka leedayaa yaxya mudil kitaaba kitaabka ii soo qaad baad uga jeedaa jiita calaa qadari yaa muusa ballankii baad ku timid baad u jeedaa kuluu washrabuu haniyaa bimaa aslaftu raashinka cuna baad u jeedaa cabba qaalad casuubta qur-aanka ha ka dhigin wax lagu sheekaysto oo sheek ama sheeke ka jawaaba ilaahay taa uguma talagelini waxaa loogu talagalay inuu quluunta la hadlo oo dhaqanka toosiyo qur-aanka aadaabta caamka waxaa ka mid a atacahudu bilqur-aan qur-aanka in loo dadaacdo akhrintiisa iyo xifdintiisaba haddaad xafidsantayna hay
هدي القرآن كتقامنا أخرنتي ساكتين قلبي أنا كنوع قلبي يا قرآن كإسلام قلب القرآن وإنه قلفاء هذي لي مالها كقل القرآن هذين عروتي أنا حفظ سنا بينه وحفظ سنا هاي قرآنك وباهي هاي صلع وذاك وباهي وراجعه وباهي الآخر يوم الآخر يوم وأنا سيدين دايرتنا اللي بعتذرها يستوى حكم إذا أنت قرآنك اللي حفظ يوم أيوم بفرها لقى إنما يخشى الله من عباده العلماء لا يحب المعبودك وقع عصب بدن إلى أين يهين إلى هذا قع عصب أين علماء يهين آيات حكى الدمر كسائل هاي الحب إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانيا يرجون تجارة لن تبور تذكى علماء إلى هاي كعصنا يوق وكتاب آخرين نبينا صلى الله عليه وسلم تعاهدوا هذا القرآن والقرآن كان كل ذلك فإنه أشد التفلط من الذين في عقوله القرآن كهيئة كعرعرية يريد كبح حسن كيل دبرك الله غفري وكبح حسن شب ذي النبي كيل مرك المدوح ناضو دبري هذه دبرك الله غفر السورية لا فق لغسيه انتو عدت روك كل افتاء يعارها مرك وين وكلام الله العلوس إنا سنلقي عليك قولا ثقيلا القرآن كهيئة النبي لا يكون عرعرية أدام تكمت أدام توحى كم إذا عدم هجراني إنا القرآن كلاجها جيل إنا القرآن لقد تجيل ابن قيم ركوا فصيلة وبلاي كتجيل توحى نقول كرتا إلى شن نوع إنا الله بره ما يعني إنا الله آخرين إنا معني سلا رنامين إنا الله مبارك مين إنا الله يسود داوي أنت أسبوع كتجيل القرآن هذا يدك أنت أسبيا وحى سوق ليا كون له كعوضي وقال الرسول يا رب إن قوم اتخذوا هذا القرآن مهجورا نبي محمد بإله وعوضه وحر إله يوم قال ضيد القرآن كي وحي كالكتان بذي كالتقين مركا القرآن كالنوال ما انت الله رمي أيوم سائلوه رمي سنة أي الله برمي مركا سنة بعبادة سنة يلا وعام الفليا مركا سنة معنيه سنة فهم يلا نرمين يلا روحيا كلك سال أبو نقمايا، كلك الحامس تنا وفرمسي جوه الرجال، يلا اختار جوه الرجال داودي الشيبار كقارنيش، إلا شركة من تبقى وحكم بدن قلبي من تبقى، مركع الرأي فر بدن الدلايا، ولا خاطير ثاني أنا الدوين كربة، أي قرآن كلام داويا، إن جونا هذه شيء مركع إنه كسود إلا اختار كعالية، أيوم بيرهنا وذا تذم قرآن كأخريا. كبر وقوه الرئيسي فاتحة قل هو الله قل العوذية انت تقام هذا هو قدر حمصتية قفك حمصتية بكو آخر للرسول كي لم يسود تجيبه هذين يمانيس كو آخرين هذين كستوصي حانا يقع ميزة ساس ورن ياو قل هو الله يلا بدا قل العوذية بكو آخرين يسدح جيرا كل كي سوب مرين انتو ماذا حكب بلاب رسول صلى الله عليه وسلم ما إلا ويمر سحاني وإسكا لم يسود تجيبه النبي الرحمة الذي يوحي إليه الوحي مرك آداب تحسنا كم تاي آداب تا القرآن الكريم كأ أين كلنا ولانا إنه حكم إذا التريث في قراءته مرك أين القرآن كأخرين كاتسي يدقنا شيء كأخرين تدقن يا قرآن كأين أخرين وقرآن فرقناه لتقرأه على الناس على مكث ونزلناه تنزيل كتابه ينبئ له ولانا وذيك كأخرين si aad ugu akhriyada dadka si degan ilaa ruuxa deganaashan soo dajiyay nazalnaa tanziila saddex iyo labaatan sano ilaahay si yar yar u soo dajinay waanu kari karay markii aan nabiga u kaaro marka halkaan ka fahmo ka dareysho dadku si degan oo akhriya warantil quraana tartila quraanka si degan oo akhribaalaha subhana wa ta'ala kalaab caadi ma inuu akhrinti أي آداب يا رتبه وناكسن علم القراءة أما علم التجويد هو معروفة تصدح سياد الله يا قرآن الترتيل والتدوين والحد ترتيل كوايلو نتشيشيلو تشيشيلو ذا حتى كبح سنين يمد حي يمد حاجة دق دق حيته لكن أنا وحبا لقد تقيلين أحكام تيس القرآن الكريم كامرك الآخرين أدابتك كبت
أصحابي اللي أولن شري أنس بن مالك أيا وحلوي لي النبي محمد مركو قرآن آخرين شريبو أخرج كل كأوحي لي أنس كانت قراءته مدة كانت مدة كردي سحي الأوتشي تشيريش بسم الله الرحمن الرحيم وتشيريا بسم الله الرحمن الرحيم ساسو تشيريش حفصنا ساسو كلام حتى كان يقرأ بسورة فيرتلها حتى تكون أطولا من أطول منها نبي القرآن كما في سورة أخرية ويرتشي ليا تشير أي سورة كلا كسيد على عاتبا سورة ذلك الله تعالى يرسف عن لو تشيد لو ترتيبيو دير كوية لس الندوة كلا يرانيس ساسة حفصنا ينوغ فسرتي الله أكرر علينا عبد الله بن مسعود نبا أي وضع الشيء كيستيرا وحوري قرأت المفصل في ليلة القرآن كشدة جس يا هوسي habeenka akhri Abdullah ibn Mas'ud waxa uu ragii ugu yaqaanay asxaabta Nabiga Qur'aanka Kariimka haday tahay macnaha iyo haday ay tahay lafdiga labadaba marka tii uu ku diilayo waxa uu ahaan ka hadlay shicir war waxa uu dareerisay miya haddan ka hadlay shicir sida gabayga uu duubisay tii gabayga durrum wala duubiya kasaasada durris uu dareerisay Qur'aanka miya سلام الله عليك الدار والسلام أدبت وحكم إذا عامك اشتراط الظهارة لملامسة بك قرآنك أي متابنة إن الجمهور العلماء ولماذا وحيو بذين قفك الباهن قفك كتاب إلهي قاضي أنه ويسقه كنا بذي أمر هاي حي كيله هاي ويسقه سلاسة أي أي تهي ويني تقرأك لويني واستقيلهم إلا إلى أدوار قالي كفتا أدب أوآن ويسقلي لكن سلا لوبة وعينك وآذابت قرآنك لو لا لغني آذابت وحكم إذا قرآنك هديل القرآن يهديل الشيخ يضا إن الله تسخيرني تسخير سورة يربع أخرية سورة يا آيات يا يا قرآن يا مجمع كي لا لأريا كل كانت قرأي سنة خدكي سواب لحمد قدواف كل كانت دارعي سنة سلاسو كلاوين كتابك كل كانت دارعي وانا لقد لقيت كوس وصيب بختي وآذو يرو لقد فكرة يوم سيدي شابك الله بشارها لكن سيدي لو فهمي لها واضح رأيدي سواب نقول الله إلا قرأي آذاب علي بن أبي طالب كوفة سقط شو صوم رأني كتاب كإله القرآن كل كاسام حول أجل قلمك قال الكاغا ويني هذا قال كانت كبرى كتاب كإله ويني يوم بضواط حكدك كانت سنات بين مهم طالبتي أما أرطيب برئيسة أما محاضرة برئيسة أما خطبة إنه أنت كلام كإله كد ولا هذا الله كلام خد قال له كبرى واضحة وحيل أورج لي كيفية هالقرآن كان إسكاله آداب توحى كم إذا الحذر من إضافة شيء إليه قرآن كإنا مضطر وحكاله هذه تشرك كتاب إلى هذا يكتوح آد مغير عليا وحيا وكاله وحبال تويشة الله إلى هذا اللغة أما هالقرآن فكومي كإيا الشرط إيا فاس عن الله بين القوسين وحصل القرآن ما هب ولاي هاي لا يسكر على القرآن كم صحف كم مركز صوت قاعدة يكتب سيد القرآن وكذا دوين ده مركز سيد الله قرآن أصحاب النبي محمد القرآن خلاص ما طريق كرام أدابت وحكم إذا القرآن كإن آن لغو قرآن لغة أجنبية مع أجنبية لا لغة أجنبية هاي مكادرة ترى في سومالي كم قرآن يوم الحمد لله يا كبر يا صومالي الحمد لله حقنا كبر في الصومال الحمد لله تكيف فهم وين يا الله بركانوا في الصومال كان كو اخريان في الصومال كان كبر يا حفيز سعما وكنت ترجمي كفتا قران كنت قرته سي سي قرى ايات كنت ترجميس في الصومال يا لغات كلام لكن حفيز في الصومال لو ما قري قرى بعد كم تاد درر لو ما دقه قران كريم
adaabta waxaa ka mid ah in aan qur-aanka lagu qurxinin lacag iyo dahab. Oo nimankii yuhuudda kitaabka ilaahay way tuureen macno ahaan, laakiin iyagoo iska dhigaya inay weynaynayaanay raacayaan dahab iyo waxay ku qoreen lacag, markaasay xariirna ku xardheen, markaasay guryahoodu iska dhigteen iyo meelaha kaniisadahooda. وَنَبَذُوهُ وَرَاءَ ظُهُورِهِمْ حَتَّى تَبَيَّنَ وَيْكَ تُورَيْهِ زَيَّنُوهُ وَلَمْ يُزَيِّنُوهُ فِي الْعَمَلِ وَفِي الْقُلُوبِ قَلْبِكَ إِيَّا دَقَتْكَ كُمَا يَقُرْحِنِنِ جَلْدِكِ سُنْبَ قُرْحِيَنِيَ قَلْكِيسِ إِنَّكُ سِدَى مَيْنِ عبد الله بن عباس وحو أركي مصحف زينا بفضة لعق لغو قرحيي قل كاسا وحوري تغرون به الصارم وزينته في جوف وَرْتُوبُ أُنْبَا كُوَبَا مُشَيْ تُوْقَا جَعْلَيْ سِيسَبُولِ تُوْقِي حَبِ لَهَا إِلَّا تُوْقُ هَدُّوَ أَغَادَهَا الْكَائِنُ جِرَبْ كِتَابْ تَهَبِيَ الْعَقْلَ قُبْرَيْنُ وَالرَّوِحِنْ دَوْرَا كُتُبْ تَاسُوْقَ وَالدَّهَبْ تِيَ الْعَقْلُ دَوْنَيْ والقرآن كقروح ذي سدح ذي سيكون تفتاكو نقبلون عبد الله بن عباس الله كرالي نوضا آذاب دو حكم بذا بيلين علماذو سيدا الحكيم الترمذي قرطبي إيو ابن عباس إيو ابن مصيد إن بضان أي كور رمان أصحاب تا إيو التابعين تاسي علماذي إساس علماذا يمسوش إن أهرم بضان وكم إذا وينيتيس ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب علماذا مسلمين تقول لما حيسلوا في كتاب إله إلا وينيه بركا وينيتيس إذا كبيره كور أي نشيقين وليبا وينينتي مسحفك لوينيني مثلا آخرين توقين صاشاقني وتنواتي مسحف كتاب القرآن لوينيني وحكم إذا بينا المركة كتاكي سيسوا كرام أحسنها كتاكي لأن طبعي شعرات الله عينك التبيابة كنت أعظم كرام بركة مالي قيسوا حبتو شاكا ساري الدياد مالفرد إذا ربط هذا سار أمر رحلية وحي لم إذا سار عنوفتا كإلالي وحي كدر الحتاء فراها قيتو عنوفتا كو بيساها كو رقي السيكة لولو فرسمين دي كتاب القرآن كان لوحا لغم ايرو أما لغم ايرو حاشرة إنا العبتو أما ميل نظيفة كشكتو ما يسوليغا كشري وحي أبها صلى من آداب القرآن كمي قفتا قرآن عشر الله صلى الله عليه وسلم قرأي أما وابيا لغو أخري وإن لغو ميلاني سوريا وآدابتي بي كميت هاي لغدونا يقفت مسلم كعام آدابتي وحا كميدا قرآن كريم كعام إنان لوري بنتك كوالاني إعيان المهم قرآن كعام لغانا يهدي آن وهاي مميز مذو حكا لغران إعيان وكتاب كي قرآن كعام إلالين كرا يهدان وهاي هوني بنك الدان لو كو عيار يسوما نوالا نهودي قال هذا الكيد الذي يقول لها كل كعدل كتاب القرآن هو لصفرنا لو إنك أردنا مركي لو لصفري دي ويقوقوي وقوان كوكاتي وقوان قبي انت سحافة صور الصلاة الدولادة وقرير علينا كتاب القرآن وين انت سوحة كمدة الحذر من كتابته على الأرض انه الكلام القرآن تعالى يا أبطايدين التنوان اللي فهمسينا يا طبعا تنالك عدوك عدكو قرطة وحي كمت هاي إن مالك قدعا وحي كمت وحي لها وإن انتي سينا قدار هذا لغو قرين رأيك كريم كا عمر ابن عبد العزيز إنك عادل كان مدى حوينا مسلمين توقت وقت يدا كمت أهاروح أرك ابن له يكتب القرآن على حائط فضال إن المدراء القرآن كإلهة كبرى يوعك مركز سؤال بي إلهي كلام كسية كتاب كسية كلام كبرى يسألون مركز سحمها قرآن كالكبرى يوعك قاديتك إياك وريها إياك إلهة مهربها إيا مركز سعلي سعلي كرى يقاتك إنا لك فتحنا لك فتحا مبينا هي إسلام دي شات كيجينيس كل يجي دي كبرانيس إسكت على بالي مركي سارة بحرام بابا دي بينيس هذا خبرهرونا وهو قرنت متكسر حيزينة
marka aadaabtida kuwaas oo dhan ka mid ah caamka ahay quraanka ilaahay subxaanahu wa tacaala. Saa daraaddeed baa gaaladu marka ay imika ay hanaysanayaan qur-aanka waxay ku soo qoraan nigisyada iyo kayshaliyada iyo kabaha iyo meelo badan oo ay ku xaqirayaan. Kaba hoostooda qur-aan ku qoray tawxiidkiya lafduljalaalaha magaca ilaahay oo dharka malaabiskuna waa la dharka la gashada had iyo jeer. Waxaanay taasi ka mid tahay ihaanada qur-aanka ay hanaysanayaan nimankaasi. Xataa tabaruga haddii loo haysanayo qur-aanka oo gidaarada lagu qorqoray iyo xaafadaha iyo qolka hurdada iyo fadhiga iyo sac maadalen culimadu qur-aanka waxaa loogu talagalay waa kitaabu lhidaaya. Qur-aan ayaa hadii lilati hiya aqwa dadku hanuuniyaa kitaab kitaab lagu hanuunaya wey kitaab lagu waantoobaya wey kitaab lagu dhaqmaya wey kitaab adigiyo ilaahayda xidhiidhinaya wey kitaabka markaa wixii loogu talagalay wax aan ahayn in lagula dhaqmo ama lagu yimaado maaha. Intaas waa aadaabtii akhrinta iyo dhagaysiga iyo aadaabtii caamka ahay si guud iyo si gaarba muslimiinta guud ahaantoodba. Qur-aanka siyaaba aynu ula noolaanayna aadaabtiisa waxaa ka mid ah inaynu baranno macnihiisa, inaynu ilaahay isfahamno, ilaahay fahmaasa wax weyn maaha, wax aad u weyn weyn. Badownimaduna ugu badan ama jahliga ugu weynna waxa weeye ilaahay u weynaa inaad afkaro weyn. Haddaad khalqiga oo dhan gaal iyo islaam iyo mid cadi iyo mid mado wada afkaranaysoonad ilaahay afkaranaynin bal ka wax qofka ilaahay afkaranaya arrinkaasi arrin weyn weyn. Marka aadaabta ugu weyn bay ka mid tahay ahmiyatu cilmi tafsiir an natacallama tafsiir alqur'aan ilaa qur-aanka dhagaysi iyo ku tadabura iyo dhadhamiya waxaasoo dhan maxaad dhadhamin haddaanad garanaynba macnihiisa. Waxa marka aynu usoo noqonnayn ahmiyadda uu leeyahay tafsiirku oo laydin bilaabi doono insha allah in ilaahay kalaamkiisa la barto oo dadka laga dhargiyo oo qof waliba aayadaha uu akhriyay macnahooda barto. waxa weeyaan cilmiga tafsiirku waa ama tafsiirkuba alwasiilatu alwaxiida alatii natamakanu biha fahma kalaam illaahi subxaana waalwusuuli ila alnaqs waa dariiqada kale ee ilaahay ku fahmayno ujeeddadii kitaabkan laga lahaana aynu ku garan karayno waa inaynu fasiraadiisa dhagaysanno iyo tarjamadiisa. haddaynaan baabka isu taagin maxaad ku baran lahayd qur-aanka ujeeddada laga leeyahay saynu u fahanna haddaynaan fasiraadiisa dhagaysanin. لذلك يعد علم التفسير من أفضل العلوم والأعمال وأشرف شيء على وجه الأرض. علوم تبقى على سبب كتر التفسير دي علم الله برمي ويوح كتع اللقاء يفسر يا لك فهم يا إلهي كلام كيسيو كيو قال سنايا إلهي بدي هدي يد أبوين إلهي وبحيو نسيو كلام كيسي markaasaa wuxuu ka dhigay mid la fahmi karo ruuca ka warantaa hadduu ina siiyo kalaamkiisi uu ka dhigay midaan laba fahmi karayninna oo laba fasiri karayninna. ilaahay wuxuu ka dhigay mid la fahmi karayo, la fasiri karayo, la macaansan karayo, la dhuuxi karayo oo luqadda ugu qiimo badan ku qoran luqadaha. sidaa darteed asxaabi asxaabta ka miduu nebigu jeclaaday oo ehelkiisa ahaa oo istaahilay loo duceeyo oo caalimka ummadda la odhan jiray ibnu cabbaas weeye nebigu markuu ugu duceeyo wuxuu yidhi allaahuma faqihu fi ddiin ilaahayow diinta fahamsii. diinta asalkeeduna waa kitaabkii ogow bukhaari iyo muslim intaasaa ku soo aroortay. riwaayooyinka a'imada kale ay ziyaadinayaan waxaa ku jira wacallimhu taawiil intaas waa ziyaada cala saxiixayn tafsiirka qur-aankana ilaahay u baa ilaahu diintana fahamsii as eeg waxa waxay idhaahdaan waxay odhan jireen ducaa liman ishtaraahu qurada suufiyadii ba hadiya jeer markay dadka harursanayaan bay waxay odhan jireen adducaa liman ishtaraahu ducaada wariyaa waa la iibsadaa. dhinaca kolka laga eego waa sax, waalidkaad ka iibsano, culimadaad ka iibsano, ciddii akhyaaraba dee markaad ka farxisay ka dhacaysaa wey si saxayn loo isticmaalan way yarayna. cabdullahi ibnu cabbaas nebigu sala allahu calayhi wasalam habeen u kuur galay bal inuu cibaadadiisa soo rikoor gareeyo oo siduu nebigu habeenkii u cibaadaysto inuu cashar ka kasbado
marka wuxuu la eegtay habeenkii oo habaryartii nebigu u hoyay, nebigu habaryartii buu qabay, cabdillaahi habaryartii maymuura oo habaryar ah, marka wuxuu sidhi caawa dee xigtadaadii buu la fadhiyaa oo nebigu u hoyanaya oo maymuura, kolkaasuu salaadiisii oo dhan soo wayay. Marka kolku nebigu kacay ee salaadii u kacay ayuu isaguna kacay, dawaynaya oo qaab gaarin wahay la qofku isagoo yar buu weynaan karaa marka la dhisee la habeeyo. Ilma yaroo seexday dee hurdada way la tageen, isaga lama tegeyso. Markuu nebigu kacayba uu kacay, waysadii buu diyaariyey iyo cabaygii iyo wixii nebigu u baahnaa buu dhag u soo dhigay. Markuu arkay isagoo diyaariyey, isla uu iska qaatay kulkii dambe uu duceeyey, wuxuu ihi ilaahay oo diintana fahamsii tafsiirka qur-aanka la baxay. Waa ducadii weynayd, duca weyn weyn. Marka waxay ku tusinaysaa inuu yahay cilmiga tafsiirku waxyaabaha fadbadanta u fadli badan. waxaa kaloo rasuul sal allahu calayh wasalam xadiidka saxiixaha ku yiri khayrukum man tacallama alqur'aana wacallama, waxay idin ku khayr badan dad yahow qofka qur'aanka baranaya baraya. Waad baratay dadkana waad baraysaa. Barashadu dee lafdigana way noqotaa, macnahana way noqotaa, dhaqankana way noqotaa. Dadka lafdigii baad bartay, macnihiina waada bartay, sida loogu dhaqmana waad bartay. Sidaasuu ilaahay ugu mana sheegtay nebi maxamed iyo asxaabtii yowmada ah والذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آيات ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة. صدح راسها كتير يتلو عليهم آيات سيد الله آخر يبرى يا أي آلاف تيرو وطن نصوشي ويزكيهم وحبرى يا سيد الله مرغب ويعلمهم الكتاب والحكمة. تفسير كينا وسين والتفسير هي التلاوة هي التزكية تزكيتنا ومرغب أو كقرآن الله مرغب. marka ashraful culuum saa daraaddeed mar qura inuu masaajidadeenni iyo madaariskeenni iyo jaamacadaheenni iyo idaacadaheenna ka joogsada maaha qur-aan. Haddaad aragtay meel qur-aanku naaqusan yahay oo anteenadiisi irbadiisa la naaqusay, inkaara ku jira meesha, naxariistuna way ku yartay, fikirkii gaalkaa maraya. Mar kastoo ummadda halkaa kitaabka uu waafi yahay oo uu ogan yahay, naxariista ilaahay baa badanaysa subxaana watacaala. أهمية التفسير كواحد كم إذا رفع الله درجات العلماء ومن أولهم علماء التفسير، لأن فيه كل ما يخص الحياة والعلاقات العامة والخاصة. أهمية التفسير كواحد كم إذا إلى هي وحو أماني أما وشاري العلماء اللي ترجدوا ضدك كلام الصغير يرفع الله الذين أمروا منكم والذين أوتوا العلم درجات ضدك مؤمنين ترجدوا ضدك كلام الصغير هو علماء أنا درجته المؤمنين تكلوا كسي سرايس علماء روح وروح علماء يسمع علماء التفصيل إلى علم جو قال استناد وضعنا حبار سين نرش بيل وقت قال إما كاتي هل كان كتاب له آخر يوم كتاب قاس باب قال مخصين يسلا بعض في قجا حديث كان ما له قولي لكن تفصيل وحلا جاي صورة قولي هنا يصور قشر أنت صو وجه صورة البقرة أنت أو بعض كاتي wasiyaasada iyo gudaha iyo dabada iyo awoodda iyo cibaadada iyo qoyska meelay ka tegaysa maa xayaatada caamka ah tafsiirku baa koobsada ka wada hadlaa. Shakhsiga qur-aanka ku howlan fasiraadiisa waa min xaamili alamaana wawarathat alculamaai cala alard, amaanadii weynayd buu qofkaas ummadda gaarsiinaya. dadkii nebi maxamed dhaxlayna waa ku jiraaya rusush لقد أرسلنا رسلنا بالبينات وأنزلنا معهم الكتاب والميزان ليقوم الناس بالقسط. كتاب ليقوم الناس بالقسط كتاب كان سودة جيبا إلى هوية عدالة سيدتك وأبو فهمان يقول رقما بلغوا عني ولو آية قردانا كيف قد بينا بقولها آياتنا هاتي تدك يبقى سيا آيات اللي في قيادة لقوا أخي ما يددك لكن هو آيات لفهمسين يلا فصير يلا قول رقما qofka mufasirka ah iyo qofka qur-aanka dhiga labadaas dadka kale waxay kaga horeeyaan waqtigoodii oo dhan bay qur-aanka ku qaadanayaan la qaadanayaan. Kani hadduu qur-aanka dhigayo macalin yahay habeen iyo maalinba shaqadiisiibaa kalaamkii ilaahay gashay, kana markuu dadka u fasirayo marna wuu soo diyaarinayaa u daalacanayaa oo ilaahay dadkiisii buu soo fahmayaa, marna dadku u gudbinayaa fahamsiinaya.
استدرادت أصحاب تقار بدن واحد إسكتر تنبع هنا القرآن كم عليه سودت كجاسيا أما بقى أرضي ويا شارو لفقي سو برا هي أصحاب تقار كتر تنبع هل كرر تقار كل جهاد فوق عاد أنا بجهاد كحقنا نكرر جينا ابن تيمية رحمه الله في آخر حياة بركو سيد من يوحى لها وحن شعلا يسن لها إلى وقت جاي قرن كتاب إلى تقارنها بركو بدي بركي الحرام حبس يا وكشري يا ابن بدي كفكر في القرآن يا فسران ديسي يا أخرين ديسي عن شعلان لأمو الحياة تضع إليه انتي ورينا قطعها قرآن يعني كتبتك رأيه فليادك لقرآن مركا قفك فسران باقران كرأيه مهمد وين بإلا الله قفك صفي عن قرآن كإلهي أفهم يا وفسره وقفك كري ويقانا منافقية قام والله يقواري قال يا منافق باي نواروي نوريري قفك ويا قانا وقفك إلهي في قانا بل انتهى صورة ضبا منافق إلا بحجه وكورا انتهى صورة ضبا قال كشان كيسي مع سكيح ما قال رج قال سور كيسة كيد العداء وحيا قانا قفت قرانك يا قانا مركات قالا بحجه وكتوية مركات لقي سني سي مركات دقا كودا ركتو مروا البقى آيادات نصوصة ليسا آيات نصوصة ليسا قد بدت البغضاء من أفواههم وما تخفي صدورهم أكبر تصريحات كل مركة لقي ستية سلا ومدها نوش القرية إلى أن يقول لي نعيشي وأفكر وكسوط على نيا لكن أربوح وقرينا يا بقى كبرا تحصل بقى نصوصة ليس كل بقى يبقى نصوصة ليس أنت أمرك أن كسر قدرنا أهمية ولا علم التفسير يا تفسير القرآن يينا قفك ولي بقى قوليها الشيخان أما الدين تبرنا أما القرآن كاللفظي سيقانا تتكولي أما أرضي الله لقابوين التفسير خلق قريب وحين نقول بلمك آلاف التفسير قفك أخرية يبدأ كبرية يقفك التفسير كبرنا يا بأس لآلاف الله سيدي أخرين في اللقاء سيدي يقول لك إلى آلاف الله آلاف توحكا من صحة الاعتقاد قفك تلك التفسير كبرية أما قفك برنا يوم الاعتقاد كسوى ناكسين وأنه عقيدة كعافمات طبعا وأن قلبي وحنوني فأما الذين في قلوبهم زيغ فيتبعون ما تشابه منه ابتغاء الفتنة وابتغاء التأويل قاربوا إلى هاية المامة قلب قوض اللي أحسي هذا قرآن قلطة وصدق الدم أفصر والربيتان كوني يهودوا الضبوة القرآن أنت عين رجنا لمن ملحدين أما في القطة الطيلية ومقعيضة السدة وكلها وفرقة الله سنع عالم كان جوغي بذل الله إذا كما يستنين بأي سبحية قرآن سيقى لكم مفسرين بذل النبي عيسى إله إذا سيقى لكم مفسرين مذكى الله إشتقنا الله دوايا أمينا الإيمان بله لكن إسلام شيئا أيها وإسلام ماذا بحي بريني ولا أيها سيقى لكم قرآن مفسرين والتأويل كما إلا هذا التأويل التحريف تأويل كما على الله مبدلين ترعى أي شوق لك بركي كور رمي أن لمنك الشيعة الله إلى أرض إنكار كل عرض معي لإن الله يأمركم أن تذبحوا بقرة وارتضيوا لها الحوذي الفرية سعينا قول العدام سعى سواء عائشة ريلا بركا سيد دباتنا مقعي لك صوت قرآن وصلنا دولة مربي قول العيام دميرا مع عائشة حاس كنت لي بقرة حاس كنا بقى قيمات الضيلة قارئة والتأويل هي التفسير قلبا واعبد ربك حتى يأتيك اليقين إلهي عابد إلى يقين تكوي منيس قال باب إلى يقين تاس هي رفع العباد وعبادة قفك لقد القاوة واختبات ربي كلي قفك انتو درجة قالوا وضلع عيهم وعرش قد دال عن عيهم تبتنا الدين تكون لقد كيدا لما قد دين سمي دار رقال إلى هذا اسكفر لي أنك إذين سوامين أو إذين سلاة إذين تكرين آخرنا إلى جمع إذين لدوبين اسكفر فردي أدورنا يقين تبا يعني يقين واضح يقين تنبي الله في السراء الحروة أسحاد الله عثمان يقين تبا وطبي دو قيري بكا عقيدة وإن قفك وصح عن تهدية وصح نويدة تأويل كتحريف جاء معناها قرآن كالقوبة الدرية أي قرآن يا سادة لا تقول قرآن كمركو فصيرة قرآن كفصيرات ديس هي كتاب كتفسير كإلا قرآن أقويها كور دينة يقانا لأمو ببر إعلان هذا عدقى ربا قرطة تفسير عدقى أيوبا قرطة حتى القرآن تفسير يقو أيليه إنه أقول يكو مدل على هذه الجهة
وحنا راع بس ضيع أصحابهم هاي كفصلين علماء دي هراء مراجع دراهم هاي كفصلين استورين بلندا كتيرة علماء التفسير كبرها دي جاه فكاسة أنت اجتهاد عصب يد دار عصب كسر يا ويا استورين بلندا كتير وحكم إذا آداب تلزوم السنة إن سنة النبي لا لا أخري ولا لا فصره وهذه يجي المركة قاضنا إنسان تفسير حديث النبي نوى قاضنا إنسان إلا مكة لما حديث الرسول كافصيرا يا القرآن إلهي ما أقول وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليه قرآن كان قصوة جنة النبي محمد وسعى ضدك قرآن كان قصوة جنة وقفة سلطة أصحابه وحي أقرأ وآيات السبع أولا نقنجر بآيات ذاك ورح انت وجرب ويدين السحاس كيس عايشة آيات التفسير أما آيات قال دفنها أنت إسمه صحيح رسول صلى الله عليه وسلم صار يشوي بذين ركوا تفسير القرآن بالسنة وحلق في القرآن بسنة الله يسكف السرية سنة النبي قال الله يسكف السرية ركا على غير هذا الدد كي ستطت طبعا آيات انت من حديثنا إلا صعبا أما لبعتن حديث لبوك فسرا ولن عنا تقارن إيسا تفسير في لن عنا حديث النبي صلى الله عليه وسلم ركا قفك هذا يجر برأي أو برأي التفسير علم الحديث كنوان وقال وأخرسته نبي قلنا صلى الله عليه وسلم يقول إني أوتيت القرآن ومثله معه حديثي صحيح وابتدي القرآن كان إلى هاي ويسي إن كلا والله يقول حديثك أنا ويسي وقال بركا يبيع من درقي وسريتي سيسكتشي فا وقت الدنباء إنه إلى هذا النبو حان راعينا كتاب كان إلى هاي ويحكو جلال لكن حديث كان قد ذلك قال منكري الحديث ليلة ما تلع عصر قال هرانا وجد حديث ديك وقرر إيها وين سلوه كل الكتاب لكن حديث ذا ينقى جوجي هذا نلا سيد كهذا الله يا رب كبر كل هذول عند حديث كبير ينقى جوجي قرآن كنا ودي إلا قرآن كان نفرين إلى الحديث كبر عن صوما وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى وحي دين شبه إن الجود هو وحي ربيتان في سكمها بركة سيد القرآن كله دريشنا يا رب سنة الله دريشنا أدات إلى هذا الحديث كوكليا راع القرآن كوكليا راع رينا الحديث كراع ده القرآن كميوش على الصلاة السيد الله تكلا يو وقت يلا الله تكلا أنت عصون الحديث كنا بقى فصلين صلى الله عليه وسلم وحكم إذا أدابت إخلاص إنه تشرو قفكم مركو إلى كلام كيسا أما أخري يا مدد كنت كنا يا أما مبارانا يا أما فصلا دعت مدي سواني ويت هذه الدعاء ما ذكرناه عن تيب وامن توم شيء مغرور من طلع الشيطان أي كفى للسنة وغرقوا بالله الغرور ولبوا يا ضد طلع الشيطان وحكم إذا تدبر يتفكر مركز توقف وحي أو آخرين أما فصيره وأذبع العليا سوى بالمعنيات لأرى الوهم وشوهر باك صوت على نيس القرآن أن المال لا تشبع منه العلماء ولا يخلق بكثرة الرد ولماذا كمبر رجال مركي لوحيا ولقين مبالي وبلغ معا جسو القرآن الكريم كان كوين هذا اللورد وحيلا يباعد الكتاب نزلناه إليك مبارك ليدبروا آيات وليتذكروا للباء المامها سورة الجامعة مسودة من كتاب بركيسة سيأتي سلام وحلال وطلال النبيون يسددك أيهوا التوابع وعبرقاتان أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها إلهي ما يقول ليس لدك عنانا ما هي إلهي كلام كيسة وقف كري ويسا قلبي يقف البحر بي قفك الفصل قام فحلق مرمان حدة الذكاء وكمال القريحة إلو يهي قف فهمدي في عنها فهمدي سنة في عام أو يهاي قف آل وفهم بضع أو ما رتيا قرآن كا فهم لك را ضد كنا كنا رعيك لبعض هو مهم وحد أبدا كم إذا الامتثال والعمل قف القرآن كضد كوف فسره يا كأول جيا وين يسوي كل ما هو جسمه إلهي وحبت المامين العلماء الهرب من إسرائيل كان لها عالمها لو كذبنا آياته أنفع وآيات
وكل روايه وكل حسيبتي وتلو عليهم الذي آتيناه آياتنا كاوركي ساخر بكي الدين تي آياتها سي آياته كسي جزد فانسلخ منها بالآية فأتبعه الشيطان فكان من الغاوين آياته تسكي الحسيبتي والشيطان كي كحر اليوم الكاسور كركاك ويداري أي ملا بدي إذا إلى هذا الكاسر ولكن يجب ان يكون هناك افضل من اجل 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 ان يكون شان عبد الله ما صابح إنجيلر نبدي يقولي هسنا الله لسان قانا أنا يا ما إسبرين مين هو حد رانينا هذا حد رانا إسبرين هذا ربنا اللي بده دواء اللي بقول الله عليه سال دواء دواء اللي بدي لا يسال يقعد ده موقف قرانه وشان عبد الله كما صابح وشهادة بس ذاتي كهو تجينا بيد قرانه ده قف كان شيخ بوره علم قال السجع إنه ضد كبره ولا قف يعني نشاعرات كذبية وحولا إذا أردت العلوم بدون شيء ضللت عن الطريق المستقيم وتلتمس الأمور عليك حتى تصير أضل من طول الحكيم مركب علمي هذه السوء إذا أردت العلوم بدون شيء شيخ الله العلم يتنوز كده حكي لي يوم براني طريق المستقيم كما تكلم عيسى التواصل تذكر واضح من عيسى الرمو رو يستيقر كامور قيام إلا أتكدر طمين كي مقع على الورنج توم الحكيم القصة لها وكان الله في موضوع المرمان قفكو إنه علمي علماء كقات يجسكو إنه الدلال يدى مع شخصنا الله ما لها كريا هالشيقي إلا عدية أنت ضدك كم قشل مويا وسوكو بقرية ضدك كو أخيونا أنتو ما سدعة جلد من قميس علماء العلم قوات كقال ميس أنت أقول ده أنا وادي أنا سوا طالع أنا سوا كدرس. لو هذا والله بارمان إن البحث يبارك أحسن يسوع لكن هرت فرح وين اللي بودي له يسدا وحلافه يسدا وحلافه سرا. وأيو نبي محمد صلى الله عليه وسلم وغدا عربي عيدنا كما أقول عيدنا كما فصاح حبي البلاغة الضيم مخلوق. حتى لا إله إلا الله سبحانه وتعالى أخرنتي سيا فسرتي سيا فهم كي سلا هل جاقه رأيك ضيعه لا تحرك به لسانك لتعجل به إن علينا جمعه وقرآنه فإذا قرأناه فاتبع قرآنه ثم إن علينا بيانه أنا قاعد فهم سيد دونا لا إله إلا الله هي معنى سيد الله فهم لا أدري من غيسه هدقدق مركو ملك قوة أخرين هدقدق هكاه أخرين مركا أعطينا مركا قرآن الله أخرين يوم معلمين تو إلى إلى هذا صلاة خريست وقرأت شيوخ المركا يددك تفسير كبار يالين إلى هذا قدال بأن الله يدين فصير يدينك صلاة خريست وصحبا هدوك الشيخ المركو يدين بلا بأن هذا عاو بيج كاسان لغايا تدوينه ويسك صلاة دالع أوي ويدي أما أنا مركا يدين كدن بين دوها صحبا أرض ألف كاف ما لدينا سومالي والبقرة كاف ما هم عقل قوي حكمة ده استعمالي هديت تجارب ظهر كاف ما تم مسكحرة هل كاس كاسافة ورينا يا مسكح مسكح الخالد إلا شلف مسكح دي لبوليوم توحد الرجال يا نجح أنت على البقرة يومي بحس حيوان وكلام مرها أدب ده حكم ده تعلم العربية وعلوم الفقه والأصول والسيرة والعلوم التي يحتاج لها التفصيل تفصيل علمي بدل مباهي ركع حديث كذلك لقيسة ومع أخرس طبال لها سيرة النبي صلى الله عليه وسلم أفعربي لها أفعربي لها سوى أخرس حتى إذا أفعربي لها برانين وأي إذا آد مدى ذلك الإنجليس لو أتدت مدى ذلك يساسي كبير حتى إذا مدى ذلك آد مدى ذلك ما هي معناها تفصيل اللغة العربية من كل قرية تفسير ولكن اللغة العربية كل كانت تسكتها إلى بواك تنبيل الله هي قوة نحائية قوة سرينة صابرة أرضينا ونكون صابرة إلهي كلام في سنة ستة عن بعد فاميس قفك فصيرة يا أولا دمارنا علم إلى نحوها هي صرف إلى إنه وحكيقا إنه ناكسا إنه كيقا نوى مهي هذه قفك آم تفسير كالقرنين آم قرنين بلا نحوها هي صرف إلى إنه
حلقة يا واحد بدن إن يكقد صومعة ركافك مفسر كما قال يا تفسير كفسر يا كرام القوانين كرامية نحوها يسر في أضرار تبلاغها ليس كسيشوف يا حديث النبي صلى الله عليه وسلم يا فقية أدو قفكو قرآن كفسر يا فقية وحكاية قام هذا فقية تقام آية لها أحكام تبكى مريسو تفقية إما ضرار مقانا يساسي في عم بعض فهفه نيسا لكن هذه كلوي كامرو جيسا إلا الفقه موح وفسر آية لها أي فسر آية بركة تفسير كأهمية دي سنواتا آلاب دي سنا إلى ستيتا سنك شايمي إذا بركة آلاب دي نكوها ضمان لنعي كردوان بي لهاي إنت مروا إنو بهانا هاي إنو بلقن قلينو سيئا يمسسح وقلن وعلان إلهي كلام كيسا أو أي نوم مع سنة مركة نفسر إنيا مركة نجلي سنة إنيا مركة أي نوم كل عنا سنة إنيا مركة كل رقم إلى هنا يا مركة بدك كده وين لا فإن الله أفكر أن سبحانه وتعالى أنت سأك سوكم لها موضوع بالله وين لكن وحنا نسمي يرى صحيح نقطة الله يسكبر بلا وا أذابتا إن ينكوك أصلا ما وضيع لك كلام كل هذا لك برنا أنت سأك سوكم صلى الله إن شاء الله وحيا رسيده ومن الله وحيا مكفينا فضلنا ومن الله أنت وقت كومن إيو إني بغم من بعض الليل لا يكبرنا لمن أخفى عن كلكم شيخنا الله سبحانه وتعالى وبركة الله دارهما سلامك ومن أول يطلع سألولا من الشيخة ويدين دونا ويدك سوى ويدين انتو دبقاً موضوع القرآن كإحرين دليين بلو سألوه كم حسن ويجتا إن شاء الله وحنا كل عام دونا سألها حرير كتوس على له موضوع شيخ وكورمي سألك قبل من أي هاي سلاش قبل من سوى ويدين وحجموا بالله لك أخير قرآنك وسيد المصحف وكان أبو استعماله طبعا شعرت الموبايل كي ساري وصاحي فاسي سوري من رجلها موبايل كي مصحف القرآن كي سوري جسام سؤال شاء الله بعد ما تعصي كتب لهي ما كنت أقول أدقوا أخرية يعني قرآن كي ومارك أخرية ومارك صنعية صاد قوانا سمعا ليش كي قرآن وكفر ما لك تسعيس أريد أصي أعلاب في القرآن كي مكوري ما ليسا سؤال صدحة سألك سوف يكون لي هاي وحضرية أن الصوبة تعقوتي طاك لو بيها بيترين لو بيها بيسوك لدو كيتشي لكي يو يجر كاري تاس حال الشيخ ولدن الله هاي سلاسة نسوها فتنا علمي طاك علمي مالنا سؤالش أكتر رأي سألك سوف الله يسير أبونا أكسن طاك بيسوك دو ليا واسا شيخ سؤالش حكتاب سألك صوبة يقول لي وام علي البارما إلي السادة في سكام وغطان سينكرك بعض نقول تهيدي قرانك بعدك مكريك أما بدارسة زي معلمين تهيانا عيرو كانوا عيالي سكولد بدي معلم بميها بصوت حسان كان معلم سوى إذا ما كنت في عام عكنا بنا مكرينا سؤالك سوبة وحنا على وقت الأرض يلا معكم بعضها شغال وانا ما كان عندي ناس حابه
أعيش هذا الجمل أين أقوم بالحي سألت سؤال صور لأنها فضلك وصور هي سكمل الجمل هاي جاء واحد مسؤول عليه سيدي سلف كساسة وعلى موفر سيدي سلف هذا هو الشيء الأقول سؤال جاء سألت صور لأنها هاي وأكبر بي فلانا بضم إلى سيدي كاملية أيها الأخ أنا أقول لها هي مرة مشري سنة مضيعة سؤال هذا في السعودية سوري طف طف وكانوا بدي يقص إلى كل شيء مطلع كالعاطفة طف كانت تبي مرة كالعاطفة يا سكن حاول كريم سؤال عشان سعيد مصوت علي وأكبر بي وحجابة هي وكيل وحي سنين بادية وحركنا عن طريق غيرنا مفكر بنا وحاشنا أي أنت عسيري تسوي ديسي سرعش أروبا مريسا أين عشان سلوى معلن أكبر فيك رسالة أخي وصوك وقوم إن شاء الله القرآن كبر هديين صار الناس اللي هو ينير استقر كلام بحسن حمام كلام مجرد وهذا كتاب الدليل وين الدجساء أو سكريب كنقاقة سيدو كلا هدي أديكو آخرية موبايل فوصور دعو وإنه يصار أغني لتشوشي لي القرآن الكريم كتبنا هذا الكيكة جوابته القرآن كينا يديبه بالأوضاء لكن يسكب أحوال هذا الكيكة القرآن أهوطة يما في عن القرآن كلاقوا بالأوضاء مادي كلاقوا بالأوضاء وحلا سببا معا فحلاقوا بالأوضاء إلهي كلام سبحانه وتعالى حيابا بضمبا والربايا دا إلمها قيب كي يبقى كديسة فهم كيسا وبركوبيا سكحديسا وبالارميسا تربية دي وقاضنا يا كلام كيلاي وشعلانا يا علماء دي معلمين تي أقوانت المادقة وحيابا حتى أفضل دايو كبير يا مسكح دي سينو عربية قرآن إنجريس كبريو سكولة دا قريت ريدات وحوران تي لقرآن كيمسا جس بصاريت إلا سادح جس قف كمارك بصاريت تابا لقريت سيد مركا وكيل يا ابو لي المها ملعامد لك قلنكي يا قرالكي يا اخرنتي يا حفتي الا صوبعي نادي انا واحد بضم كقادنا يا ابو كيل مركا ونوع اسكهم بري وينا هو اللي هو بعضين انت الاسلام لا فلوس تجار وعيال كل عاك هي شقيا اي انجليزي دي كو ابينا يعني ترى هذا وتوح على جاي باين وده وارد في النقضاء ميت كسور جس دفعة حالي الآن قرنا يعني يوم كنت كلا القرآن ك سيدرا وقف على السكودة وين كرا السكودة وين السكودة السكودة وين صلى الله عليه وسلم قبض السكودة وين صورته السكودة وين سيد سوا آخر يترو بين برانينا أثناء كل كتب كذا شبه جدًا وكائن تقطعنا السكو آخر أهل كنا واحد لعكت من لا كرني كرا عروت الله قول لقيا قرآن قرآن كا بركة الله لقيا محمد لقى قادم كرا مش قايد سل لقى ما قادم كرا يعلم الإسرائيلية قف كي أبو بحنا هنا كم مار مكرا إنه سكت أيها فيع وضد كبلا شو قول لقوا سيا أصحاب في النبي وهاي رضوان الله عليه هي تابعين تي أتباع تابعين تي علم الله قف لكن ظروف يا هيسة مصاريف باهن قرآن كي كريم كأها وحبوك قاضي كرا وحمو علمين تي كفل الضبعة علمين تي وحكو في الأمر لقد قاضي وإنه أردنا علمي جمال لقاء سكولة قاربا بقول يقول تنطولان كائن شبنا لقو بحيا بشي لكا أردي دي كل كالدون المعلمين حلقة والرقوة وين وتجويد كأي التحفيذ كمسف في عربة مدكة ونبرة مركا لدون وين لعكت لو كرية لعجوا ناكسوين لا لا معلمين تماشي في جاي وارد أنت صفر إستان إلى إلى هذا المعلم كيف محقق أنت صار فيلم إنه قيبي سدوا كلا ذكر ليلى وحنا ما يستوى الأري أنا لا ماري والله ريح لكن مش قادي سوى حسارة والدين تكلا قيب صنيع سيلا عرفت هذا أبو بركة شو بقول أرضي ما نقدا بقول باب بلاشة أفرتك أفرت بقول أنا قاضي يا بقول كقيب صنيع معلمين تنا واحد لري ذي كورة نسكاب الصنية واحد داعي ليش هطي وقف تاعي نا واحد لري أنتي كرنا نكسي فضو داعي ذك قال قد واحد راد بدرسته ووقف طالع مدرس حاب عك الله قال يعني توقف كهتي لك كريه أنتو نقله حلاقي لك كريه سواح يرى معلم في لينا نقطه
marka iskoon baa loo sameeyay waa la fududeynaya laakiin mar walba tashkiil baa loo baahan yahay dadka waxaan dhigayaa hawsha wada aan ka maarmaynin maxaa ku filan kara waa in la isku diyaa waalidku gaabka daboolaa inta aan waxba hayn caruurta loo dhigaa lacagta lagu dhex ridayo misxafka waxaa ka wanaagsan inaad sandadaada ku ridato misxafkuna sidiisa ahaado waaba laga yaabaa tuuginu kugu ogaado la caru ihaanaysta kitaab tuuba haddii ogaada inantu inay lacagta ku ridato kitaab dee kitaabkaagu jeexjeexi si uu lacagta dhaqso ugu soo saara ama ciyaalkaaba u dooran doona halkaa wax kastoo ihaana gudkeenaya kitaabka waa laga ilaalinaya waraaqaha ma la gubi karaa hadiya jeer lagu qoro qur-aanka kariimka ahaa waa in la aaso ama la gubaa sidoo kale xifdigii tafsiirka iyanaan horaysiinaya inaad xafido horto qur-aanka inaad xafido kadibna tafsiirka aad qaadato ayaad horaysiinaysa saasay ahayn dadkeenii saalixiinta wanaagsanaa waqafka haddii waqaf la ii soo dhiibay ma dhulkan ku horaysiinaya ku fadli badan ee dhul u iibiyo mise dhismaha halkii lagu cayimay baa fadli badan cidda waqafka soo dirta ayaa isla garanaysa ma dhul baan kugu iibiyaa mise dhismo ma masaajid baan geliyaa mise malcaamad ma dad baa waqaf looga dhigaa mise masjid waa waqafku halka lagu cayinee qofka lacagta bixiya uga geliya ayuu baa la gelinaya lama duduwi karo waa ammaano markhaati bahaashan la ydhaha shahaadada shahaadadu inay been noqoto maah aqoon aada lahaad laakiin haddana shahaadada meeshaad ka sidataa waana meeshani haddii aanad shahaado haysanina ciddaad u shaqaynaysa u sheega waxaad leedahay imtixaan iga qaada anu shahaadadaad sheegaysa ma haysto mid beenana soo qaadan maayo aqoonta waan leedahay imtixaan iga qaada dharkaagu baa lagu meel maraa dhar kale laguma meel maro sikada dumarka miyaa dharka aan idhaahdo dahabkii dumarku xidhanayaa miyaa lagu leysako maya laguma laha lafdiga salaf maxaa looga jeedaa saddexdii qarniga horaa looga jeedaa qarnigii nabiga qarnigii ku xigeen taabiciinta iyo atbaacu taabiciinta intaasoo diinta si fiican u fasiray una fahmay nebigana kaga dayanaya baa loo jeedaa rabadaana laygu leeyahay iyo seen u qalleeya sidaad karta usoo qalleen waman kaana mariidan aw calaa safari faciddatu min ayaamin ukhra qofkii rabadaan ay dhaaftay ama bukay ama socdaal ahaa maalmo kale ha soo qalleeyaba ilaahu markaasaad kartaad usoo qallaynaysa qofku haddii uu waxdilo miyaa lagaga dha oo la qisaaso dembigii ma lagaga dhaafayaa waa inuu rajaynaynaa qofkaas markuu waxdilo saddex arrimood baa lagu leeyahay ilaahay kafaaragudkiisii buu kugu leeyahay qofkii dhintayna ee uu dilayna xaq buu ku leeyahay kan xigtadiisuna xaq bay ku leedahay marka xigtadii mag bay leeyihin ama qisaas ay ku ciil baxaan ilaahayna kafaaragud buu ku leeyahay kii dhintayna isaguna xaq buu ku leeyahay marka kolku kafaaragudkii la yimaado ee uu soonkii soomo waa ilaahay xaqiisi uu ka dhaafay markay dadkii dhexlayaasha ahaa qofka dhintay ay isxigeen xaqoodii ka qaataan iyaguna way ka hadhay kaasina halkaasuu sii fadhiyaa kii uu dilayna aakhiruu sii fadhiyaa hadduu ogaanu dilay marka culimmada waxay leeyihin kol haddii sharcigii la mariya waxaynu rajaynaynaa inuu ilaahay aakhiro ka muslaxo ayaynu rajaynaynaa rajadiisu ma xubaba su-aasha kalena waxayda 12aad aabahay bay geel buu leeyah waa ka rafaad uu ku rafaaday oday weya ma ka xaraashnaa oo miyaad la leedahay maxaad uga xaraashaysa waxaad leedahay la xaraashaa helinku geeliisa ha wataa ku raacan karay waalidka lama afduubo wuxuu had iyo mafsuud ku yahay baa loo yeelaa xataa haduu isagoo sakaraada ku yihahdo wariyadaa nin baa maalindhabada xiisoo weydiinayay hooyaan geeyanay uu hindiya lacag badanna waan ku bixiyay kansarna waa laga daweynay laakiin dawadii kiinikada ahayd oo aad u kulul bay xijin weynay marka waxa igu tiri wey haddaad duca doonaysa dawadaa iga daha haddaad iga dayn weydana ilaahay caruurtaada kuwa ku qasbaha ka dhigo maxaa yeelaa tahays ka soo celi baa ku uri kansarkeeda ha u dhibaatee kol hadday ku habaaraysaba caqlina ay leedahoona waa layn dee dhibasho iyo geeri qofkani wixii uu mafsuud ku yahay unbaa loo dayay ila qofku markuu waalan yahay ama caq asaasi qaadaa la dalqiyaa qof tashanaya go-aanka isaga ah haddii la qalayo iyo haddii uu la camaliyadaynayo iyo haddii la daaweynayo isagaa la weydiinaya marka hadduu diido maya lama qasbayo tanna saasoo kale weeye hadduu deemihii joogo oo xoolaha uu raacayo uu dhaqayo uu waraabinayo mafsuud ku yahay
أدو إنتو تسوى فريسي ساقلك فريسي هولان السبق يعانك ورابنا يعني أراد كيسا سهب كويها وحي وكاعد صدوصي حولان راعيا وأي راع محطة عند وحايا وحسن الله عنها سيئون بس وهذا ما أقول وأستغفر الله. السلام عليكم ورحمة الله وبركاته.